كتاب برانو تسيني لي جي جي أيها السلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أيه؟ سويت أنا أرمي؟ إيه نعم. داخل انت بعد انتري نما دنيا نما كافرات وخيو يروكم فرما كيف تجرى يعني إذا لقيت فتني وشون ده بسمي تجرى لا إيمان وشام ما رفني نما تندريك أو برباي ده بسمي أو ربي غنى هذا إيه أتي نمتو كغرتي دوران كريستانا توري gaafa gartee kiristaanummaa keessa jiru liqii namarraa yoo fuudhe yoo ka islaamaa taate nama kaafiraa san ka liqii irraa fuudhe san deebisuufi qabu haqa namaati haqi namaa deebi'uu qabu si gale gurbaan san kaafira taatus haqa qabaa haqa isaa deebisuu qabu daa jechuudha waa hunduma naa galtee si deebisee na dhagee isaan maatan waan isin jee yoo namni tokko gartee gaafa kufri irra jiru liqii kaafira irraa yoo fuudhee gasii islaama yoo namni tokko nama kaafiraa saniif liqii san deebisuu qaba deebisuu qaba barbaadee deebisuu qaba na oduu ni barbaachisu wal jaaladhaa jedha kan irratti amma yoonifii namni tokko humna ofiiti ol namaati ol namatti dhiibba namarraan ga'ee nama san yeroo baaburan ni zin jedhaniiti mataa'anii yaani rakkoo qabaa gara shariyaati shariyaan islaamaa duraan dursee waan namaan ooduu fi kana kana namni wal dhaba duniyaarra yoo ol dhabe atima nama tokko yoo waa'ee duniyaarra wal dhabde guyya sadii ol ooduuni si dhoorkita shariyaan yoo waa'ee diinirra wal dhabdan aboonni kun sunnaan akkana rasuulul islaamii kana je waan kana dhiisi ukti yetta saabiti teeti dhiisi wanni kun haraami iti deebita arraas ni gorsita ana raboota sin dubbisu jechuu ni dandeessa yoo faayidaan keessa jiraatte waa'ee aakhiraa qofa irratti guyya sadii ol namaan oduu dandeessa waa'ee duniyaa irratti immoo guyyaa gartee lamaa ol oduun dhoorka waliigallee waa'ee duniyaa irratti dhiibbaa si godhe maali kana akkas yeroo namni sun nama dubbisa sheeka amma fakkee jati yoo duniuma kana irratti namni fakkee jati duniuma irratti walitti dhufa kaadamee lafa kana irratti duniyaa irratti yoo walitti dhufne yeroo mara yoo sababa saniiti walitti bo'isha ta'e yookiin bilbilumaa irraa cufadhee dhiisa bilbiluma kiyyaan bulookiin godhe walumaa ba'ee dhiisa dura jechuudha garuu nama bulookii sanillee osoo hin godhin dhimaan dhiisa bulookiillee hin goone ofumatti namni sunso na bakka nageenya walii hin jedhin bilbila baafatee deeme ani nama san barbaadeilleen hin gaafanne amma ramadaanis dhufe anis dhiifaman gaafanne nu hundinu akkasumas akkuma adda baanitti jirraa jechuudha telefoonni qabda moo qabate niin qaba garuu niin qaba yoon ani bilbila bilbile yookiin akka sababuma gara garaa qabatanii no it is a wali di fama jin avoina illa jin yoruba dura to e chukam dakas kas aye galato gida fi sele famo she ka di fama jin amma ma dari khati ko jo chura yo ne ni gera to wala ga to wala ga wala mait ma dari ko Ragaisa. Ini chef, azana bau jelas kami sini. Dari foto, yo ani lebih sedikit sudah Eropa, Eropa cuma yo. Akak.
مالف ماتتي وانم توندو باتين داوا سوتو ماتي غرتي قول اللينن يچا لافا سوتا غرسا غرتي لافا اميه كنا كنا جي سوتا غرتي تيمي اتيس ونين جايني يسين وان غوتو اغوتو غرتي او يسين وان انتان يامت ونخنا كنا داوا رغور جرت ونخو شركي اتي داوا رغور جرتا ربي سي الافسو وان يسين غرتي ما يتن لوغا لوغا اتي دوايس غودي في ربي خردو في كربي كاجيلچو داوات غودورا ان ديبيني ان شاء الله جبادو غرغار سله غرغارو دند ان شاء الله ان شاء الله غرغار ربنا على فتون زليتون داوات غودا ربنا على شجرا تاور منو بيدا داي سنيجدا اي اي ابشر غلطو اي اي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أستاذ بيبا ما تير راسنكا غوافيت ما تني ما جولة وي وجالة تني تراني غانا حلقة ولين بولاني غانا ما نكاية تن ما تين نكاية ديف نكاية نكونتا مونتا توبة شوكا برة غلغلا بدي ولي دلغاني مي galgana ma hidani abama to ide garo barbadi walid dalagani mitinje badi walid dalaguni beita ni beitani na ejeda toba juga barre toba tani de ga toba tan godu ga bale nakas aye de be ani tirre fatani abba itin himne garo abba akka inni be kot itin himne ergadi alama wa addaturani أباني ورقة وهي بربان ورقة نكاح هاجر أني بفتاني سرية فتان أبان قروش بيكو سرية سيم نكاح ورقة ما سيه سرية ما سرية سيه ما ليه وانتان جري أبدان بيكو لماذا نكاح قدف ده؟ إيه قدف خلاص لا تهيه ربي أدولج انت أيتم إيه لماذا قناني بنتا أي شجارو أبا قلتي تنهمني وأنا قناة تجراني ورقة أفر بأن يريد ونخال مدى نقول يعني لك كيف مكزبت إيه ورقة أفر بأن في عربة بيتا ورقة نما برباتي تايا ولنما قواني اللي ركورا ورقة نباسو يداني نكاح عربة نقول يداني شيخ جدو سيداني محر اللي كما أولا تاني نقول يداني نكاح ماري أولا دين انتو ماري انكال مدى عارت تو بابا آياتي نكاري ومسني ماري آخنو في ماري لما دخلني في جينة يس غلطوما آيا غلطوما آيا
السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أبو يا وركم انتي يا ربي. شيخ أنواري. إيه. الله احنا الحمد لله حتى درجات ولا والله وبدا كوري فات الاقوى ولا فات بيت وقابر قدونا سقط بيمد وقابر قدونا سويته والله وقافر وقافر يجيت عشان ما كنا تجابات اتصال الله ننتي دي بيت وين ما شاء الله ايه اكد الحمد لله قالوا ترجعت ولاني قافي اولا قالت من ولا ترى النبي ده الموتك ورا دالشني جيران الموتك ورا دالشني سدين سيجا جين سدين سيجا جين والله دبي سدين سيجا تنا طول ما يرى ولد ابد كمل يغرت دبي غرت فتوى ام مو غرغلني ام مو غرغلني يربا غرغلني فاني اذا يربا غرغلني فاني وغا والله غرغ وغا شني فوت رواية نسائي في أبو داود اسم منسوخة شارة مجرى سديني سيخ يوجي تقوبوا ديزني جوسن شارة مجرى يعني غرتي سديني سيخ إنان سدينو نبوا ورجي غرتي فتوى غري علماء ورقود دورا ورقى غرتي الشيخ محمد واللوفا أخيرا دوران تقوبوا جيتي زخيرة اللقبة كتابة ساني خيزتي إيغسي رحمه الله ربي جنتا ناقنا نيسو كتابة سا بار المويت الرتي نمني جارتي سديني تيخ جيه سدينو ني خطا تديبون دندو جي كسي تفتوا بوده اواني تو ندو تاك غرتي هم تو دا اكس اما غاي سانا مول بي فتاني جيو نام ني تاني ثاني ان تو مو جي تو سانا ما خلاص بو ول بران قماني شيكو تو مسودي جي شيكو تو ماچي ما غنا ما غا اول دورا ول كو دتني تي ميري تاكلاني حتى تي تي غا تاني غارو ول بران دان نرا غاي وانغو سودي جي ني مثال لچو شيخ جابر غابر داجين شيخ كوتا سعودي إسلام فتوى أقولني يا رسولني جروني والله يبدو إن شاء الله شيخ جابر دبيسا أكل غدا يا جزاك الله يا